سلام كما كنيكم زخركم تعزبتي ابزنا لمي حزنا يزلنا مدب مخر موياوين بزعبا صلوا تلفزيون فيديو جيماتن اب قلعو زبل تحستو كل ويو نزل عنا يزلنا ارستي مويا مخرخ بنا ستودينا عدينا يزلنا دما دكتور ولدو قبر سلاسي كاب كولج بيزنسن محبراو سنفلتتن عد غيحو دكتور ولدو قاعد حمد سخنا في ستودينا حراي صبو كم زار استقلت بزعوا صلوا تلفزيون فيديو جيماتن اب قلعي مو صلوا تلفزيون بفلاي اب قلعو بخمي مجلسك حراي صبو اني صلوا تلفزيون اب قلعو قدمي مبالنا الامنت قلعو بتلفزيون ترى يكون نصلو قلعو ترى يكونس كلنا مالتي صلوا انا تلفزيون كالي مراغ بزاتنا بقلعو حدا خبتي نقلعو بصلي امنت سدرا قتولو تخيلا سدرا صلاوي حبرتسب بحافشاتي حجر بملو عالم بملو مالتي كم ميديا كم مراغ بزان وصاي مالتي حاجه ابزيك ناي مراغ بزان كنا تكرتو هنا ግን مراغ بزان فلاي تلفزيون انا تلفزيون دارغا تاع عندي مسارح دي هنا دلا بهونه غزا كنبل نغل مالتي ስለዚህ ቴሌቪዥን ቆልዑ ብወታዊ ወይ ከዓ ብኣሉታዊ ክፅሎ ትኽእልያ ማለት እዩ እቲ ቀንዲ ሕቶ ኣገዳሲ ግን ኣይናይ ዘገድሶም ኣይናይ ዘይገድሶም ኢልና ክንፈልዮ እንተኽእልና እምበር ቴሌቪዥን ብዙሕ ፅቡቕ ነገራት ኣለዋ ኣብ ቆልዑ ንኣብነት ብቴሌቪዥን ብዙሕ ነገር ክንመሃር ንኽእል ኢና ምክንያቱ መደባት ቆልዑ ኣሎ ትምህርታዊ መደባት ኣሎ ናይ ስፖርት ኣሎ ናይ ምንቅቃሕ ካልእ ዓይነት كبرتات نمهار الله تكون تخيلات كبرتات بين مسيو بزي قدس مالتي بخمين تقوم اللي قداسي بانس أرخا أزي حماق دخونا نقرات كمهارو لنا مناتو بفلا انتي أتراقمنا حماق تخوينو مالتي سلازي أزي صلاوي تلفزيون بالتعامي صلاوي بخلتي شغنات شنغات مالتي خلتي نقر تقوم اللي خلنا نقولعو قولعو ترى يكونس كل هنا مالتي حراي دكتور ولدو مالت كم زي تقسكايو او انتاون على تاون تصلواهم زلوت كتقلصني حمو سلازي قلعو كن ككاتاتلو زغبوم مدب وي كمي زعما سلا مدب يم قلعو ككاتاتلو زلو ميل كتحسب وحجتي مدبات بزع عينت ندي دبزحت مدبات كاتي صقم بدغ يزمص نعمنت ابا ايرترا نحنا زدالنا ناي قلعو نغرات بزح يلن مسجد معباله تكنولوجي خون خيلي تعبلالن غزا اسو قانقوا بفلاي قانقوا انجليز مالتي سلازي تكريو كريو زغبا نامنت አሎ በደገዝ መጻሎ ናምነት ናይ አሜሪካ ናይ ደረጃ ዝፈልሉ አሎ መፍለይ ናምነት ሬቲንግ ሲስተም ዝብሎ ምስኩሉ ጸገማት ኾን ኸሊ ምናልባት ክንሪኦ ንኽእል ንኸውን ኣብቲ ካራይ ቀዳሚቲ ደረጃ ትሕዝቶ ወይ ተደረጃታት ኣብ ስላይድ አሎ ስቱዲዮ ከሪና ሆነ حج نوع دريام اذا حج نامنت عقن درجات حسو فيلم ወይ ካና ሙቪ ማለቲ እዚ ከም ኣብነት የምጽ እምበር ከም ኣብነት እንተ የምጽ በዝሕ ግዜ ዝስራሐሉ ግን በዝሕ ሰብ ካይፈልጦኒ እጸገማት እንታዩ ኣብ መብዛሕት ፊልምታት ኣብ ቴሌቪዥን ምጻ ኣብ ኢንተርኔት ምጻሎ ምስቲ ኢንተርኔት ዳርጋ ኩሉ ሓደ ይኮን ደሎ ሕጂ ግን ክትዕመና ይበብ ሓደ ምጽ እምበር እዙን ኢንተርኔት ዘለዎም ሰባቱም ከጋጥሞም ይኽእል ሕጂ كما أبنت إن أمريكان سيستم أمثلة دبزح سبعة فلتني على هذا سبعة حتت وقالوا ليهم قالوا بالفلان أشتو يقولوا انتهي ستسقم نعشرة 5 سكند راي يريوا مو كاب سكرين إلا شرا دبزح كنا متاي ترخبا أبتي متحازيو من سيدي تهون دي في دي أبت متحازيو أترو ناي فيديو جيم تهون أم متحازيو تريو بزح سبعة يستقبلوا لني قالت فلتو قولوا ويكمل أسيات كله هلي بزخنا نابتخن ملص أتن ملكتها نرارينا أن أمنت تا بيجي تبدلا عملت parental guide مالتي إذا حجي بيج نحن تصحفه تسب سدراويتاوي مخري زقبو مالت حستو مالتي قول عوسي ذكري وقبادي أقبأنا عملت عقم تولون نتقلعا كترد أخت كلا لك مالتي زي خمسة أب 5 رأخي حايش وكاتري رأخي حايش بزغونة مخري ددلو بيجي parental guide مالتي كم زولكو قديمك كم أبنت يمتيزي أتي بيجي 13 دبلولو زغات حتى 13 عمد كريو زيق بقى مالتي إذا حاجة أمتاي أفيلمن أم موفين مالتي بزغونا أب تلفزيون كمتسي مالاتو بدقة تسرعي أب تلفزيون لازم تسرع أب تلفزيون تسرعون أب إنترنت لازم تسرع مزلوم حجتي convergence زبلو بحس أب تأميرس لازم مالتي
ስለዚህ ታ ፒጂ 13 ሓያል ስድራቤታዊ ምኽሪ ዘድልዮ ማለት እዩ ብትሕቲ 13 ዓመት ከዓ ክሪእዎ ዘይግባእ ኣርት በሃል ሪስትሪክትድ ማለት እዩ ኩልኩል ማለት እዩ ንምንታይ ኩልኩል ኮይኑ ትሕቲ 17 ዓመት ክሪእዎ ዘይፍቀድ ወይ ከዓ ከምዚ ኸማኻ ኣደ ኣቦ ወይ ከዓ ዕብይ ዝበለ ኣባል ናይ ስድራ ዓቢ በኹሪ ሓፍቲ ኮይኖም ምስኡ ኮይኖም ዝሪእዎ ምክንያቱ ቁርብ ምኽሪ ክህቦ ነቲ ሰብ ክባ ማለት እዩ ዝኮ ከምዚ ከምዚ ክብል ኤንሲ 17 ትብል ዘላ ኖ ችልድረን ኣንደር 17 ትብል ማለት እዩ እዚ ሕታይ ማለት እዩ ንትሕቲ 17 ዓመት ዘይፍቀድ ቀደም እንታይ ብሎ ነይሩ ኤክስ ንሕራ ኣሎ ዝኾነ ነገር እንታይ ማለት እዩ ኣዝዩ ሕማቕ እዩ ማለት እዩ ኣዝዩ ጠገለ ዘይብሉ ካብ ዓቐን ዝሓለፈ ጎነፅ ወሲብ ዘሎ ማለት እዩ ከምቲ ተጻሒፉ ዘሎ ኣዝዩ ጉሉፅ ወሲባዊ ትሕዝቶ ዘሎ እዚኣ ሕጂ ናይ ምንታይ ኣብቲ ናይ ፊልም ማለት እዩ ኣብ ቴሌቪዥን ተመፂና ሕጂ ቲቪ ዋይ ትብላ ኣላ ንኣብነታ ዋይ እንታይ ማለት እያ ያንግ ማለት እዩ እዚኣ ሕጂ ካብ 2 ስጋብ 6 ዓመት ዘለዉ ዝሪእዎ ማለት እዩ ደሓን ዝበሃል እዩ ቲቪ ዋይ 7 ዝበሃል ከዓ ትሕቲ 7 ዓመት ክሪእዎ ዘይፍቀድ ቁርብ እዚ ፋንታዝያ ሓቅነት ዘይብሉ ከምዚ ሕጂ ባርኒ ኤንድ ገለ ንሪኦ ሓቅነት ዘይብሉ ዓደም ዝባሓላ ግዜ ዓጆጆ ድና ንብሎ መስሓቅ ኮሜዲ ዘለዎ ግን ንእሽተይ ነገር ስለ ዘለዎ ነቶም ትሕቲ 17 ዓመት ዘለዎ ቁርብ ሕማቅ ነገር ክምህሮም ስለ ዝኽእል እዩ ኮሜዲ ማለት እዩ ቲቪጂ ዝበሃል ከምቲ ናይ ሙቪ ተመሳሳሊ ጀነራል ቀዳሚት ብቲ ረሲዕያ ኣዲብ ረሲዕያ እንዴታ ታሽሙ ጀነራል ትብላላ ጀነራል ማለት ንሁሉ ማለት እዩ ጀነራል ማለት ማለት ንሁሉ ኩሉ ዝሪእዎ ተኮይኑ ጂላታ ሕጂ ብኸምኣ ዘኪረ ዓንቶ ነጢርና ያቀረታ ቲቪ ኣብ ቴሌቪዥን ካኹም ማለት እዩ ቲቪጂ ኩሉ ዝሪኦ ማለት እዩ ብሓፈሻ ንኣሽቱ ሓዊስካ ንኩሉ ዕድመ ዝሰማዕ ተባሂሉ እዩ ጀነራል ሓፈሻዊ ኢሎ ማለት ንኩሉ ካልእ ቲቪ ፓረንታል ጋይድ ልክ ከምታ ናይ ሙቪ ናይ ምኽሪ ስድራ ቤት ደድልዮ ማለት እዩ ፓረንታል ጋይድ ማለት እዩ ስድራ ቤት ኣነ ከማይ ከም ዝኸማኻ ስኢልካ ቆልዓ እንዳርኣኽ ካብ ስኢልካ ትሪኦ እንታይ ይረኦ ከም ዘሎ እንታይ እዩ ክትትል ዘድልዮ ማለት እዩ ቲቪ 14 በሎ ትሕቲ 14 ዓመት እውን ክሪእዎ ዘይግብኦም ማለት እዩ ኣዝዩ እቲ ነገር ፀይቂ ጅምር ኣሎ ማለት እዩ ኩሉ ነገር ጎነፅ እዩ ካልእ እዩ ቋንቋ ቲቪ ኤምኤ ማለት ቲቪ ማቹር ቁርብ ብስል ዝበሉ ድሪእዎ ከመዛዝኑ ዝኽእሉ ቆልዑ ማለት እዩ ድሕሪ 14 ዓመት ዘለዎ ማለት እዩ ስለዚ ትሕቲ 14 ዓመት ክሪእዎ ዘይግባእ ማለት እዩ እዚ ሶሪ ኤምኤ ማቹር ማለት እዩ ትሕቲ 17 ዓመት ክሪእዎ ዘይግባእ ከምታ ናይ ሙቪ ማለት ተመሳሳሊ እዚ ከም ተወሳኺ ድምፃንያ ቲቪ ዋይ 7 ኤፍቪ ትብላ ፋንታሲ ዓጀብጀብ ዘለውን ጎነፅ ዘለዎ ማለት እዩ እንተዳ ቀፂልና ናይ ሓበርቲ ሕቶታት ቴሌቪዥን ዝብለና ኣሎ እዋ እሳ ሕጂ ካልኦት ሓበርቲ ሕቶታት ቴሌቪዥን እዚኦም መብዛሕትኡ ግዜ ኣብ ቴሌቪዥን ንረአያን ግን ትፀገም ከምቲ ኣቀዲሙ ዝበልክዎ ን15 ሰከንድስ ከም ካልኢታት ኣርኦም ድሕሪ ኣይትርኢና ምክንያቱ ካልእ ዕላማ ስለ ዘለዎ ንኣብነት ቪ ቫዮለንስ ማለት ቫዮለንስ እንታይ ማለት ሕጂ ጎነፅ ነድሪ ሕርቃን ህውከት ነውፂ ፍሉ ሕማቕ ማለት ዘሎ እዚታት እንድሕር ኣለዎ ሕጂ ቆልዑ ተለየላየ ወሓሽ ቪ እንድሕር ሪኢኻ ኣይትረኣዩ እቲ ፓረንታል ጋይድ ምኽሪ ስድራ ቤት መድለዩ ቪን ኤፍ ቪን ዘለዎ ካ ኩሉ ጎነፅ ዓጀብጀብ ክልቲኡ ካ ብሓንሳእ ኤስ ዘላቶ ቁልዑ ዝኾነ ወሲብ ክኸውን ይኽእል ኣብዚ ምናልባት ኣይኣተውትን ተፋሃለ ስለ ዝኾነት መዐቀኒታት መዐቀኒ ከም ኣብነት ዝምፅአ እምበር ብዙሕ ዓይነት መዐቀኒታት እዩ ዘሎ ኤን ኣሎ ኒዩዲቲ ዕርቃን ብዙሕ ግዜ ኣብ ዓበይቲ ፊልምታት ዝረአ ማለት እዩ እዚታት ስጥራሪ ኮነት ዝዕድም ንዓዳሚ ካብ ዘረባ ጀሚርካ ንኸም ዓይነት ዝዕድም ዘዘኻኽር ዘላዓል እንድሕር ኣለዎ ኤስ ብልዎ ማለት እዩ ኤል እዚ ጠገለ ዘይብሉ ዘረባ ተሪር ኮርስ ሓርፋፍ ቋንቋ ጥረ ዝኾነ ቋንቋታት ዋላ ሓንቲ ትመሃረሉ ዘይትኽእል ማለት እዩ እታ መወዳእታ እቲ ዲ ካብ ዘረባ እውን እቲ ንወሲብ ዘዘኻኽር ዝዕድም እውን ኣሎ እዚ ዲ እዚ ከምዚ ገይሮም እፈላለዩ እዮም ስለዚ ነዚታት ምፍላጥ ኣገዳሲ እዩ እዚ ሕጂ ስጋ ኣብ ቴሌቪዥን እናበፂሕና ዘለና ሓረይቲ ፀወታ ናይ ቪድዮ ጌማት እውን ኣሎ እወ ናይ ጌም ሕጂ ተደሓሸ ከማና ብዙሕ ደሓሸ ሓበሬታ ዝህብ ናይ ቪድዮ ጌም ፀወታ ቪድዮ ማለት እዩ ኣብዚ ክስታይ ከም ንሪኦ ንኣብነት ቁሩብ ስእልታት ኣሎ ዝሓሸ ስእሊ ዝሕዝ ብመንፅር ትሕዝቶን ብመንፅር ዕድመን
زحاش حبريت هذهب ناي صوتا جيمي زين حجي كما امنت امصيلنا امنت ابزي سلايد رقم دلو كاب 3 عامت لعلي زفقرلهم انتي تصحيف لالو ايرلي تشايلود تنقدامت دلو علماتنا اشو سلستن سقع سلستن قالن دلو ما سقع 5 عامت دلو مالتي كاليتي everyone بلا دا نفسك دهونه خريز زخل جن كندا 6 عامت لعليون سقع شعات دلو مالتي انتي سلا دلو غونص فخص دلو غونص አሎ ባጭ አሎ ላግጺ እከይ ከም ዝምናይ ቶም ኢንጂነር እዮም አት እከይ ተንኮለን አሎ ክሬቲቪቲ ፈጠራውነት ምህረካ ሆን ግን على حال ጊዜውንቲ እከይ ካክፋት ካሎ እቲ ቋንቋ ቁሩብ ልዝብ ክብል ንኽእል ግን እቲ ዝረአን ሓደ ነገራት ሓሰካፍ ስለ ዝኾነ ሕጂ ኤቭሪዋን ነፍስ ወከፍ ግን 6 ዓመት ዝጋብ ሸዓተ ካልእ ኤቭሪዋን ቴንት ብለላ ፕላስ እንዳው ሰኸይደ ኸይደሉ ሕጂ እዚ ኸ ካርቱን ድበዝሖኝ ካርቱን በዝሖ ቁሩብ ካ ጎነጽ አሎ ፍኹስ ዝበለ ቋንቋ ወላ ፍኹስ ዝበለ ኾን ግን ዓዳሚ ዝኾነ ከም ጣንቱ ዝበለና ተሕሶታት ንጎነጽ ንገለ ዓዳሚ ዝኾነ ነገራት ክህልዎ ክእል እንዲ ቲን ብላሎ ቲን ኣብ ጉርዝና ወይ ከዓ ጉርዝውና ዘሎ ሰብ ኣብ ኩትትና ንኽልቲኦም ማለት ይወድም ጓል 13 ዓመትን ልዕሊኦም ምክንያቱ ሰዓት ጎነጽ እንዳወሰኸ ኸይድ እቲ ቋንቋ ጠገለ ዘይብሉ እንዳኾነ ኸይድ እቲ ዓዳምነት ናይ ትሕሶ ናብ ዝበልና ምን ወሰኸ ኸይድ ስለዚ ካልእ ስዒባ ማቹር ትብላላ ቁሩብ ብስል ንዝበሉ ሰባት ዜንካ 17 ዓመትን ልዕሊኦም ክፃወትዎ ዝግባእ ምክንያቱ ዝበልና ኩሉ ነገራት እናወሰኸ ኸይድ ጎነጽ ውስኽ ክፍኣቱ ውስኽ ቋንቋ ጠገለ ደይብሉ እንዳኾነ ኸይድ ለጥንቃቐ ዘድልዮ ማለት እዩ موداتا ناي تاشمو زانا عبيتي عدالت او دلاتا 18 لعلين كل وزق بانات كل نجار الله بزيتي حما نجار مالتي موداتا ناي موسيقى حنتي تريم حنتي قال انا عدمنا ناي قال حبرتها يتربنا تراي بحافشا parental advisory ادلايو اقداسنت مخرناي ናይ ወለዲ ጥራያት ብልምበር ዕድመ ይፈሊ ገለ ይፈሊ ምክንያቱ ኣብ ሓደ ግዜ እዚ ብደገዝ መጽ ታሽም ድሕሪና ኣዝዩ ከቢድ ኣዝ ጠገለ ዝብል ቋንቋ ሓሳብ ማሕሳብ ዕርቃን ምን ትሪኢኻ ገለ እቲ ሙዚቃ ምክንያቱ ንኽትሪኦ ውን ኣሰካፊ ንቆልዑ ይኮን ወላ ንዓኻ ከመን ሓደ ግዜ ታሽም ገብረካ ምክንያቱ ሕጂ መልእኽቲ ከመሓልፎ ዝደልዩ መልእኽቲ ኩሉ ይኽእል እዩ ሕጂ እንታይ ዝዛረብ ኣሎ እቲ ኣገባቢ መልእኽቲ ብብዙሕ ዓይነት ክትመሓልፍ ትኽእል ግን ኣገባቢ ሕፀገም ኮይኑ ዘሎ እምበር ገሊኡ ዋላ ከምዚ ዕርቃን ዘለዎ ገለ ዘለዎ ወላ ጎነዝ ዘለዎ ፊልምታት ክኾን ይኽእል እዩ ስለምንታይ እንከም ትጥቀሙ ንኣብነት ሓንቲ ኣብነት ክበካ ነድሪኦ ነበርኩ ፊልም ናይ ስቲቨን ሲገል ዝበሃል ነበረ ኣዝዩ ጎነዝ ጥቀም ሓይሊ ጥቀም ናይ ዓበይቲ እዩ ግን እንታይ ይደልዮ ኣብዚ ሕጂ ኣስተውዕሎ ይደልዮ ደስተውዕል ሰብ ተኾይኑ ነቲ ጎነጽ ጥራይ ደስ ብለሉ ነቲ ጎነጽ ከመይ ጎነጽ ጠቂምካ ሓይሊ ጠቂምካ ዝላይካ ክትገብር ግን እዚ ሰብ እንታይ ይገብር ነይሩ ንተወፅዑ ሰባት ሓራ ዘውፅእ ንዓመፅ ሰባት ንተወፅዑ ሰባት ካብ ዓመፅ ሰባት ይከላኸል ሕጂ ስኻ ነቲ ኣገባብ ጥራይ ትርኢ ኮንካ ብኣሉታ ተጸሊኻ ኣለኻ ማለት እዩ ሕጂ ንእሽተይ ኣብነት እዚኣ ፅቡቕ በዚ መንፅር እዚ ሕጂ ዶክተር ወልዱ ቆልዑ እንታይ ክከታተሉ ኣለዎም ትብል ብፍላይ ምስትናና ሕብረተሰብ እኒና ንዛረብ ዘለና እንታይ ተተኸታተሉ ዝያዳ ተመራጭ እዩ እዚ ዝበልናዮ ምናልባት ኣማቲ ሓበሬታ ክኸውን ንኽእል ኩሉ ሰብ ፈልጦ እያ ኣይብለካኒ ግን እንታይ ተተኸታተሉ ሲ ዝያዳ ኣድማዕ ትኾኑ ዝያዳ እውን ኣብቲ ናቶም ኩሉ እንትናው ምዕባለስ ክሕግዞም ይኽእል ኢልካ ትሓስብ እዋ ቅድሚ ግን እዚ ደረጃ ውፅኢመሉ ኣለዉ ውፁእ ኣይኮነን ምክንያቱ ንኣብነት ንደቂ 6 ዓመት ኢሉ ድወፀስ እንታይ ትሪእሉ ናይ ደቂ 18 ትሪእሉ ሓደ ግዜ ክንደይ ፀገማት ኣለዎ እዚ ክንደይ ክርክር እዚ ኸማ ብፀቕጢ ድወፀ እዩ እዚ ሬቲንግ ሲስተም ድበሃል ብፀቕጢ ናይ ተፈላለዩ ናይ ስድራ ቤት ማሕበራት ብሓፈሻስቲ ሕብረተሰብ ነዚታት ምስ ረኣይ ቆልዑ ፅየቁ ኣለዉ ካልኦት ሕብረተሰብ ፅየቅ ኣሎ ምስ ተባሃለ ብዙሓት ማሕበራት ብፍላይ ዘይመንግስታዊ ማሕበራት ኣብ ምዕራባዊ ዓለም ብፍላይ ኣሜሪካ بزاف بزاف ينتن محاورات ناي هوليوود ناي موفي اسوسيشن لو ناي قلد بهايلن نوصا حجينا بتحط تخاخ ملش قلعو خريو وزغبا نزن دحر رينا حدا قلعو انتي كريو هم زغبا ولدون درو سمعنا له
انت دا عقم له نزيتات اب قمه تيم قولوا انتي كريوهم زغبا نقولوا حجزهم غبا بهلا يعني مغناتو قولوا انت دا نغيرناهم انت دا مخيرناهم بغباب سمعناهم اي سمعناني بهالي لك حقي دي سمع قولوا كله لهم قال انتي كل قصالي هونه ربرابي مالتي مزدق ناس مربرابي مالتي مغناتو تراباري ناس نبتي معلومه نزدليو علامه نوقع تلا خوينا مربرابي مزدقنا نتي زين كرر له حدا قلعه ني عبيت خريد ده تصنحيكا وتغيغا نايبني مالتي لا ولدي وسخان حسيل كاري خايو انتي دي دبال حجي قلينا بغزا سرحتنيا لنا انت نعمل قلعه حزالو لومي تلفزيون كاخم الكترونيك بيبي سيتر ولوا قلعت حزل كايد ايتدلنا تلفزيون تولع له دحان سقيل له انتي يرو له ايترينا اذا حجي قال صقمات كلونا خلي برغص يصقمات علينا مستي درجه منا وبلنا زي كيد كون خيلي ግን بسخالنا متن سي كنكاتل كلنا قلعه انتي يرو له ناي قلع مدبات له بسخاله متن از تبهلنا امنت بزحتن غزي ኤርትራ زرا زي بارني ان فريند بهاله بارني ان فريند امنسي لو من عرب تغير له بعرب ريو له قلعو زي سسمي قال بهاله نوع مساسل بزحات انا حجي تليستا رسعيو انتي دمرك حجي كمزي فانتاسي عجوجو زوصحي يمثل كن كمزي بارني امنسي فللي فانتازي عجوجون كوننتن نغركاي امودها انتي نغركا مفتح شجرات شجرنا حاجات ميكاس شجركا بخمه تفتحو عينتها له بعد بارني ان فريند جلز بحال نعوز مهاسل ذا رابيت ريدر بلالو سونكم عينت مالتي دورا ذا اكسبلورر بلالو سيتات حجي لك انا نغداو نغراتنا له اندو مسو موعو عند اتو غله كاب چانل ناب چانل فلي اب غله چانلات موعو اوتيوم تراين خستايم تو ما بمعراو عالم ግን بزح موعو منغو انداتو نتقول عيسلچو ابزيد ل تشمت وانا امنتنا مغبي زبلنا حجي امنت دي حسبو معنات زي انت له ادفر جيمز اند ادفرتينمنت بهالله مستي موعوعي بمستي قندي كرئ زغبا انت يمصو معنات مس مزاناغعي موعو امصو كفالنا تقول ما يترداك كل بحنسا توزو لا مغبدي قال لي سيلك كل بحنسا توزو في الله نقول عجا قداس معناتو قول عخفلي واي كلم سدرا بيت شغروم بفلاي لوميتي انترنت قلطف هبزلو حبرتسب تنقلب عليهم دريو لهم انترنت نايقولوا تمرمات على چانلات على انترنت ريو مدبات مغبيري قال غير ولدوا معنا يلم وزدوا مالتي قدم حشاشنتون بقى قدم ولادي بعلون دقو عداغاد وسد يرو امعراو عالم بلاي احنا كنا حنا زي انترنت بزح خصائص لزي بلنا بعلون وزدوا لهم ምናልባት ምዚያ ዶክተር ወልዱ ሎምሲ ኣብ ቻነላት አሎ ሎምስ ኩሉ አማራጭታት አለካ ማለት እዩ ልዕሊ 20 30 ሚሊ ቻነላት ኣብኢትካ አሎ ስለዚ ኣብዚታት ይሕጂ ትስክፍታ ዘሎ ማለት ቆልዓሲ እንታይ ይኽእል ዘሎ ተወለዲ እንታይ ሜላ ክትቀማሎ ንብሎ ዘለና አማራጭስ አሎ ሎምስ ብዙሕ አማራጭታት ይደሎ ቆልዓ ሂብካዮ ከም ዝበልካዮ ግዲፍካዮ ተኸይትኹን ኣብዚሲ ተወለዲ ብፍላይ ማለት ሰዓታት ክድርታሎ ዶ تخريو زبا مدبات بخمي كاتاتلالو تنقحت سخمي غيرنا نعبيو نخيلي هو ابزح تاكد لك يمتلك منالوات ولادين دبزح ولادين دبها بدله حلافنت ولادا دبزح غزي ابغزا خيلو خيل سراحونا لكن ابغزا مزهلو حدا حدا نقولو رغبانا نغرات كله خيلي امنت مستقل عمرأي حدا مسقل عمرأي يالو مسقل عند اخر تحسوتي نريو في فيلمات من غير متنتان صبغي عقمنا زفقدو مالت عقمنا زفقدو متنتان انت لا خبزو وصاي ابغلغل انت يتقوم لامنت قلعو تخوينم فلاي ولا نايقول عملات نفرح لهم ثم انجرينا امر دار اي خلو مسؤون كاترو مد فرح تخوين مسو ابغونو تخون مالت ابغونو كان كامسو تري سيلكات رايت مغناتو مسؤون جحتر الله بزي ريتو مالتي ريتو غيابك اتزرع له تحسو الصخون تقبلك يلا مالتي ترديهن حجي كابسيل كامس امراي
قال ነገር በል ብዛዕባቲ ትሕስተስ እዚኣ እኳ ከምዚ እዚ ከምዚ ንኣብነት ንእሽተይ ተኮይኑ ሕማቕ ነገር ንሕረ ገብር ኣላ ሓደ ካብቲ ጠባይ ናይ ፊልም ወይ ከዓ ዝኾነ ነገር ብከምዚ እዚ ዝገብሮስ ቁኑዕ ድዩ ወላ ኢልካ ምሕተርሲ እቲ ቆልዓ እውን እናቱ ርእቶ ክህሉ እዩ እዚኣ እኳ ብከምዚ ኣገባብ እዩ ዕላምኡ ክሃርም ዝፍትን ዘሎ እሞ ጌጋ እዚ ክትበፅሖ ትኽእል ዕላማ ካብ ብምህራን ብበትሪ ብምፅፋዕ በቃ ከምዚ ጌርካ ካብ ምርካብ ብከምዚ ብሰላም ነቲ ቆልዓ እንታይ ትምህሮ ሽግር ምክፋል ተፅብቁ ትምህሮ ካልእ ኣማራፂታት ሽግርካ ብከመይ ምፈትሓ ኢልካ እዚ ንቆልዑ ኢና እንዳ ዓበየ ምስ ከዱ ግን እዚ ዝተገብረ ነገራት ከመይ ትሪኦ ሓቂ ኮን ብከምዚ ሽግርካ ክትፈትሕ ምክኣል በቃ ምድላይ ከመይ ትሪኦ እናልካ ምስ ቆልዓ ምዝታይ እውን ፅቡቅ እቲ ፀገም ንሕና እንታይ ንገብሮ ኢልና ሓደ ምናልባት ምስ ናይ ስራሕ ጉዳይ ክኾን ይኽእል ምስ ናይ ኣብ ገዛ ደይ ምውዓል ክኾን ይኽእል ግን ብዝተኻለ መጠን ግን ሓደ ግዜ ገዛ ንውዕልና ገዛ ኮፍ ንብልና ምስ ቆልዑ እታ ግዜ ዘላ ንእሽተይ እሲ ካብ ስኢልካ ስኻ እንዳዓለልካ ሶም ክሪኡ ምፍናው እንታይ ይሪኡ ኣለዉ ትከታተሎም ትሪኦም ዓቕሚ እንተሃልዩካ ክትገብሮ ነገራት ምሕራ ኣሎ ታሽምሉ ገበሮም ካልእ ኣማራፂ ስራሕ ምሃብ እዩ ዛንታ ትነግሮም ክትንብበሎም መዝሙር ከም ዝሰምዑ ትገብሮም ንምክንያቱ ሎሚ ሞባይላት በዚሕን ድላዮም ዝገብሩ ኣብ ሞባይል እውን እንታይ ይርዩ ኮ ክንፈልጥ ኣለና ምክንያቱ ከምዚ ዝበልናዮ ወላቲ ገይም ሓደ ጥቕምታት ክህልዎ ክእሉ ይኸውን እቲ ቀንዲ ፀገም ኮይኑ ዘለኩ ሕጂ ቀዳመይቲ ፀገም ግዜ እወስድ ኣሎ ሓደ ቆልዓ 3-4 ሰዓታት ኣብ ቴሌቭዥን 4-5 ሰዓታት ኣብ ገይም ኣብ ሞባይል ለጥፍ እንተኮይኑ ሓደ ወላ ጥዕና ዝበዝሕ ግዜ ንሰምዖ ኢና ናይ ጥዕና ናይ ምክራሽ ዶ ካብ ትምህርቲ ድኻም ምምፅእ ፍርሒ ምፅእ ቆልዑ ትፈርሑ ኣለዉ ከምቲ ቀድማ ኣቢልና ዝበልናዮ ግን እዚ ኩሉ ምክራሽ ዶ ፍርሒ ዶ ትምህርቲ ምድካም ዶ ደንዳኒ ምዃን ተጎነፃዊ ናይ ጎነፅ ሰብ ምዃን ደፋር ደንዳኒ ዓለቆኛ ሰብ ምዃን ኩሉ ካብ ፊልምታት ቴሌቭዥን ጥራይ ኮንካ ትመሃሮ ካብ ገዛውን ክትመሃሮ ትኽእል ኢኻ ሕጂ ስለ ዝበዝሐ ኢና እቲ መራኸቢ ብዛን ስለ ዝበዝሐ ኢና ሕጂ ኣብዚ ፀቂጥና እምበር ኣብ ቆይቓ ዝዓበየ ቆልዓ ግድን እንታይ ይሪኦ ዓብሎ ማለት እዩ ኣብ ቴሌቭዥን ዝረኣዮ ቆይቓ ኣይኮነን ሕማቕ ምሂርዎ ዘሎ ኣብ ካሊእ ግን ዝተኻለ መጠን ከዓ እቲ ድኻማት ናና ድኻም እውን ክንገብሮ ንኽእል ነገራት ኣሎ ብስራሕ ተፀሚድና ክሓልፈና ክእል እዚ ጉዳያት ልክዕ እዩ ርዲኡ እዚ በዓል ግምት ምእትወይና ግን ኣትሊስት ብዝተኻለ መጠን ኣብ ገዛ ንሕርኮ ኣለና ሲ ንደቅና ሲ ናሓግዞም ምክንያቱ ብዙሕ ፀገማት እዚ ብጋዜጣ ትማሊ ብጋዜጣ ንብብ ነይረ ናይ ሳዕብን ቴሌፎን ምክራሽ ካንሰር ኩሉ ነገራት በፂና ትማሊ እዚ እውን ከምኡ እዩ ስለዚ ዶክተር ወልዱ ብፍላይ ከም ኣማራፂ ዝተፈላለዩ ንጥፈታት ኢና ክንገብረሎም ዝግባእ እንዲኻ ትብል ዘለኻ ብውሕዱ ወላዲ ወላ ኣይሃሉሲ ሓደ መሰረት ክትሕዝ እንዲ ትግባእ እንታይ ንጥፈታት ከም ኣማራፂ ከም ዝበልካዮ ንዊሕ ሰዓታት ወላ ኣብ መስኮት ቴሌቭዥን ምፅናሕሲ ንዓይኑ እውን ደምፆ ሽግር ኣሎ ልዕሊ ኩሉ ግን ኣብ ባህሪ ለውጢ ከምዚ ክትጠቕሶ ፅናሕካውን ባህሪ ለውጢ ልክዕ ሓቂ ክመስሎም ይኽእል እዩ ዝርእይዎ ዘለዎ ሞ ስለዚ ኣብዚ ሲ ከመይ ጌርና ኢና ክንቅይሮም ወይ ዝያዳ ክነማዕብሎም እቲ ዓንቶይ ዝበልክዎ እንዲ ሓደ እዚ ዓንቶይ ስላይድ ረኣናዮ ኩሕጂ ከምኡ እዩ ሓደ ነዚ ተገንዚብና ምክሪ መሃቢ ምዕላል ይህን ባህል ምስ ደቅኻ ሓደ ፅቡቅ ምስ ደቅኻ ሲ ይህን ሕጂ ሎሚ ናይ ግድን ኣይኮነን ህዝቢ ኤርትራ ኮሌጅ ከይዱ ክፈልጥ ዳርጋ ብዝተፈላለየ ብጋዜጣ ብገለ መሃር ኣሎ ህዝብና ሎሚ መሃር ኣሎ ዳርጋ ነቑሑ ክትፍለጥ ትኽእል ኢኻ ብዛዕባ ሓንቲ ፊልም ሲ ሓንቲ ደ እውን ባእሲ ዘለዎ ፊልም ገለመለ ዘለዎ ፊልም ድሕር ሪኣ ሲ ኣደ እውን ባዕላ ክትመክር ትኽእል እያ ኪኖ ግን እንታን ከይድና ከመሲልካ እዚ ተፈላለየ ዓይነት ፍርያት ናይ መራኸቢ ብዙሃን ናይ ቆልዑ ኹን ዜና ኹን ፊልምታት ኹን ብኸመይ ይፈሪ እውን ተተዛረብና ኣሎ ፅቡቅ ንኣብነት ካርቱን እዚ ናይ ቶም ኤንድ ጀሪ መን ይደፍርዮ ብኸመይ ይፈሪ ስለምንታይ ይፈሪ እንታይ ትሕዝትኡ ንቆልዓ ንእሽተይ ነገር ሃትዎ ብፍላይ ነቶም ዕብይ ዝበሉ ሓበሬታ ተሂብካዮ ዓጀውጀውን ክውንነትን ክፍለይ ይኽእል ማለት ስኢልካ ምስኡ እንድሕር ትሪኦ ኮንካ ከምቲ ዓንቶይ ዝበልክዎ ተቐቢልካዮ ኣለኻ ማለት እዩ ፅቡቕ ኣሎ ማለት እዩ ከምዚኣ ዝዓለም ከምኣ እያ ማለት እዩ
انت لا قرب كما يفري ترى نغير كاغن سو قرب تي من قحقحታ እንዳحزي زخيد كم زكو يفري نيوس اب ايرترا كما نيوس اب امريكا زياد زيناتات كما يفري سلمتاي كم ذا عينت نغزا اسو زناي انتاي ديو رسعنا انا موعو عن غزا اسو اما موعو عن امنت بزح نغير زمت بزع مغبي يمت حنت نغير على مراخه وزان تقوملا ستيريوتايب تبع سخ انت همزي لمود نحن نغسي لمود قبول غير كان حاسبنا امنت ابز فيلم تاع تاريخ بفلاي زي 8 9 سقع زخلت الشح زفر فيلم تاع على حد زي يريم وانا زي هوليوود نمعرباوያን صعدوا كم جغانو حج عبيت ترى يكونن من كلاتنا يقول ማለት نصلمتن زمناي لاتين زم امريكا افريكان امريكان لو ما بحاصيو صلمت ማለት زي مؤززات بقعد زي ولهم እንደገና اب كرايم تراي اب اندامستي ام دامغبي تراي كم درای تغورم اب لعل اب ادفرتايم موعوعي صعدا خا كم جغنا غيركا كم موصي حرام غيركا توم صمو حجي علم بتقول انت هيد مسلا عالم كم زي ማለት صليم كم زي لاتينو كم زي صليم كل شعب كرايم تراي ام داميت مغبي اندامست تراي زركب امناي صعدا غزا ناي سدرابيت وحدت تري وا سدرابيت وحدت الوم ማለት يصعدوا صليم غني ولنا بدق طرح تري ابتي غدنا بك ابصرح تري غزا خيدو سدرابيت يقولون ازي حجي ابني عبيت ترى يكون كل يابتناش نزينا حجي كم ولدي قرب نغزو دغبانا مالتي كم زكوي علم كم زياد كم زي كونتن كل حسوتي مالت يكون نابتاش ግን اتن زوصا حسوتات ግን ازين حسيتي مالتي بزعبا ناي حاشش تمصينا امدنا حاشش اندستري تمصيسي بزز حزي حاشش اندستري بدغز مصغ بامريكا مصي يكون بزح غزي تعادو كم عينت فيلم سورحمو اتم حاشش دشوتنا حاشش اب غبن داتو دك ايشيا دك لاتين امريكا افريقا يعني نزي حراده وصنت حاشش يطف حراده وص خمني صعدا زحجتي قبلكم قبل حساب دوص حدا خابت السعبين نايتاش مالتي نقولعو حدا كم قبول زمسل حسابات بزعبا سبات بزعبا بهيرات بزعبا حدا حزبي زعج من يدقرمو ولا حنت دقرمو سبيل المغنياتو اتجاربنا لون تراسيلنا نريهم وعلم باصعدهم زي مالت كويس علمتهم زي ما تعملوا ما عالت زي دغلوا وعلو صراحه زي يقولون ولا حنت صرح زي كلو عوتات سبات هيكونوا دالك تخيل حجزي ابتم انجري تريخا صراحتنياتات تصلمت تري قال تري اذا حجنتاي لا ولا حما تمرتي نزي حجه انا مالس ولادسي ولادو كان تدغور ولا احنا بعلنا بميديا غيرناسي اذن زيني كلا وسخلكا اذن ميديا لترسي ناي تمرتناي مراهوزان بزولكا كما يجري زي اوينا نقطونا امنت اوينا نقطو ولا كاريكلم كاطو سرعه تمرت كاطو خيلي بغما يفروا لز كل فريات بفلاك معرب مص بغمين اعلامان انتي اعلامو سلمتها كم زفروا له اجي تقندي بفلا معرب عالم رديو بحسب فلطو ناي غنزبي مالتي غنزب كسات دبك تقول موعوعي قالو انديلن حاجه تسدبت فيلم تاع تسد ملختات يزبلكو مالتي بزعبه حزبتات زلو مرأيا هوليوود انتي يمثل قال حجي زي يمثل مالتي لم تعمل الوقت دكتور ولو مالتي غزيون اخيلنا له ناي زينا كما دمدم تاغن ملالوات على حنت دغ ولات ملسلي انت خيلكا حدتي درت ناي غزي ككاتاتلولو زغبا غزيس مدرات صبق تخينو حدا ولا مغنياتو كم زبلكايت ناي معرباو عالم زلو ميديا ناتو خال اعلاماتات الله ولا بهلا ورارون الله بهلا سلازي بو منصرت غزي تي عينتات انت ويون تزاريمنا له ان انت كريو وين انت خال نتفتات نغبرلو ميلنا ግን بغزي خ كندي غزي كندروتو نخلدو فيديو جيمات حجي بزحات الوات كالات اندا فيديو جيمات خديهم كم غزي محلفي يخون اللهمو استمرتون كيدخمنا كم دمدمتاسي تي كريو زغبا ساعات مدمدام صبودو هم زما مدرات وتمدرات حجنا امنت كم مدرات انت على حال اتصبي كان حدريت كايو كم جيت راه ميت تغبر كم زي قال نحري خا قال قولو خا سمعها قولهم كم زي انت ولو زفور بدون فرت كم زنا يدام لي ما زي غايت بلعوا توايلا كم عينت هشمو يقاطني
حجي كم يكون من تجنت عن تزولكو هذا تصبغ مردا فاميلي لو هنا سدرا بيتها مردا تصبغ هنا تصح هذا مفتحي حجي دار أنا المسألة حيل بزح زي هم ليس راح مدة أتام نالد مدة أتام مرات سخون خيل كم مدرات مسينا قلنا هذا لا يقدر استخينه سجاب 4 ساعات كبت صحي بقولهم قال عايز بالتشمل ولا فيديو جيم كحما يكون بزح نجار ناي وحدات ناي قلنا عملت ماكينة قنتا يتسقم كم زي لك فيلم تسعبينه أنت بمنصر جزين بمنصر تكوفل كات وعلن تخلق نجارات تخسره مالتين بر كفيديو جيمون ناي موهاد ناي حالة طواتون مركا كوي ولا كابتن انجرون كوت مهارو نجارات جن نينا ينوسد نينا يدقون فوي حجي معناته بحماقة بصبغنا تخيبنا دلنا نينا يتمرد نزغاز حق زكا حسب كله أبال سدرات رأي كله ولا بتلفزيون بنانا ميدياون حاجزات كبر خلاله أبينا يبنا كتكون له ولا ببيت مرتجنا أبيت مرتون سلطانة كتبها ببيت مرتاد كبب بيت مرتخيلك زن كم زن رأي تصبغ لك نقولعو أب هاي سكول لي ولا أب جينير لي ما كلاي داخل كاول زمل كوتسب كقبله خيلي ولا نازينا خون خيل مهران خون خولو تنيش شيء عن تنيش شيء كاريك لما نيش شيء عن تكلت ثلاث سجل خلامه بغمبر ملو هم زناي مبحوك حامد زي كتبوا قولوا يتخلنا عندنا كخيخات تخيل بر ملو لومي أوينا تحلنا دلنا بتخبيبنا دلنا دكتور ولدو قبل سلاسي خب كولج بيزنسن محبراس نفتتن عدغ يحسلتي سورينا مزيخا ذهب كارنا سفح مويا مخرب سميم سم تعذبتن دقي ما يمسكنك قال لي عليك بارك سخوتكم تعذبتن لهم زدالنا مدب مخرب مويا وين بسزازي ملو سلام كتالكم نمسكن بروحكنا